اللہ جل جلالہ فرمائنے، ان عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم۔ اے ماہ 12 ماہ سال ءِ۔ اے ہما روچا چہ اللہ آسمان و زمین پیدا کتگاں۔ 12 ماہ، 13 پرچی نہ، 11 پرچی نہ، 10 پرچی نہ، اے اللہ رب العالمین ءِ حکمتاں مارا ایمان آرگ لوٹی۔ فرمائنے اللہ جل جلالہ، منها أربعة حرم۔ اے 12 ماہانی توکا چار ماہ اے حرمت والایاں۔ یعنی اشانی قدر و قیمت، اشانی احترام چہ دگراں چہ ہنگا گیشتر کنگی۔ حرمت والا یعنی حرام، اشانی توکا گناہ کنگ مستریں جرمے۔ ہمے پیما حرم معنی اشیں کہ اشان تہا جنگ اور قتال حرام ہے۔ اے آیت تفسیر ءَ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ اے ماہ چاریں بیان کتگاں وت۔ ادا صرف چار ماہ ذکر ہے قرآن مجید ءَ، بلے حدیث نبی صلی اللہ علیہ وسلم ءِ صحیحین بخاری مسلم حدیث ہیں، واجہ فرمائنت کہ اے چار ماہ حرمت والائیں، اے سئے ماہ پد پدایاں، یکے ذوالقعدہ، ذوالحجہ، محرم۔ یعنی اے ماہ، اشی چہ پیشی ماہ حج ماہ ہیں، مزنیں عید ماہ، اور چاہی چہ پیش ماہ ذوالقعدہ ماہ۔ اے حرمت ماہانی توکا محرم اے ماہ، بعضی علماء گوشن کہ افضل تریں ماہ آ ہمشیں۔ حرمت والاں چارینانی توکا افضل تریں ماہ ہمشیں۔ اور بعضی گوشن کہ نہ، بلکہ حج ماہ افضل تریں، پرچی کہ اودا حج عظیم عبادت ہستیں۔ تو اے محرم ماہ، اے عظیم ماہ ہے، اور اشی عزت و احترام اللہ قرآن ایر کتا، نبی صلی اللہ علیہ وسلم فرمانا، اور اے ماہ عزت و احترام مشرکاں ہم کتگ، اور مشرکاں کتگ، حتی یہودیاں ہم کتگ اور نصاراں ہم کتگ۔ یعنی درستیں کفار اشاں اے ماہ تعظیم کتگ و احترام کتگ، اور خاصتاً یوم عاشورہ، یعنی دہم روچے۔